ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت تاں کے ٹھلو ما خبر ایندالن ٹھلو گرے تو میٹھو پانی میٹھے پانی جی اسکیم میتھل کرپشن ائی پانی اسکیم مکمل نہ تھن خلاف جدوجہد ایکشن کمیٹی ٹھلو پارا گذريل 14 مہینن کا پریس کلب اگیا احتجاج جاری چنڈن مہینن خلاف سخت نعرے بازی جدوجہد ایکشن کمیٹی ٹھل جی اگوان جمال جوش برڑو کامریڈ سروان لاشاری اصغر علی لاشاری کامریڈ ادریش سندھی ممتاز علی برڑو امام دین سرکی کامریڈ ظفر سندھی حاجی سلیمان برڑو حاجی حسن کنرانی نثار احمد کوسو علی گور ڈول ائی بین پریس کلب اگیاں احتجاج کیو ائی مطالبہ کیو تے مٹے پانی جی اسکیم میں تھل کرپشن جی جانچ کرے ملوث عملدارن خلاف کارروائی کرے اسکیم مکمل کرائی ونی مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com